مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في هذا الدرس الجديد، والذي سأقدم فيه الفرق بين و A. إذن quelle est la différence entre ما هو الفرق بين A و A؟ إذن الفرق بين A و A بسيط جدا، ولكن رغم ذلك فإن الأغلبية تخطئ في استعمال A و A. إذن مشاهدينا الكرام، سأبدأ الدرس بالجمل، وبعد ذلك في آخر الدرس سأقدم لكم قاعدة بسيطة، طريقة بسيطة جدا لكي نعرف الفرق بين A و A. Quelle est la question? Quelle est la question؟ ما هو السؤال؟ إذا أردت أن تقول أو أردت أن تقولي ما هو السؤال، ستقول طبعا quelle est la question. إذن ما يهمنا هنا هو. إذن quel ما أو ماذا، quelle est ما هو، la question السؤال، la question السؤال. إذن quelle est la question؟ ما هو السؤال؟ quelle est la question؟ إذن استعملنا est. إذا أردت أن تقول السؤال هو، la question est. السؤال هو. لاحظوا أن هنا c'est la conjugaison du verbe être au présent. أي قمنا بتصريف الفعل être إلى الحاضر. نقول il est هو، il est je suis أنا، tu es أنت، il est هو، elle est هي، elle est هي. إذن est هو l'auxiliaire être أو le verbe être conjugué au présent، أي المساعد être أو تصريف الفعل être إلى الحاضر. ولكن إذا أردت أن تقول كريم، إندى أو جولي وسام مثلا، سنستعمل أسماء غربية. في آخر الدرس سأشرح الطريقة التي سنعرف فيها أو إذن جولي et Sam arrivent ce soir. جولي وسام يصلان الليلة، يأتيان أو يصلان. إذن المثنى، وفي اللغة الفرنسية لا يوجد المثنى. إذن لاحظوا معي هنا تكلمنا عن هنا قلنا تعني هو، و تعني واو العطف، واو العطف. إذن تعني و تعني هو. إذن مشاهدينا الكرام، قبل أن أكمل الدرس أريد أن أقول لكم يمكنكم أن تشاهدوا الفيديوهات السابقة أو برامج تعلم اللغة الفرنسية للأطفال المبتدئين أو للمستوى المتوسط بالضغط أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق. إذن سأكمل الدرس. إذن نتكلم هنا عن جولي et Sam arrive يصلان أو يأتيان الليلة. لاحظوا أن أو تضع اسمان في نفس الحالة، تضعهم في نفس الحالة. جولي et Sam arrive يعني سيصلان. إذن تضع جولي et Sam في نفس الحالة. إذن هي تربط بين جولي et Sam مثلا أو أشياء أخرى. إذن سأعطيكم مثال آخر. Le nouveau chef de vente est enfin arrivé. Le nouveau chef de vente est enfin arrivé. Le nouveau chef مدير المبيعات الجديد. إذا nouveau
جديد. chef أي مدير أو رئيس. de vente المبيعات. et enfin arrivé أخيرا وصل. enfin أخيرا arrivé وصل. إذا تكلمنا عن يمكن أن نقول هو أخيرا وصل. يعني هو، ولكن في اللغة العربية لا نقول هو أخيرا وصل. إذن arrivé. إذا حذفنا enfin سنقول est arrivé. هنا le passé composé du verbe arriver. je suis arrivé, tu es arrivé, il est arrivé. إذن الماضي المركب للفعل arrivé. وهنا هو auxiliaire le verbe être أي مساعد الفعل يكون. نقول le nouveau chef de vente est arrivé. إذن قلنا إما تكون مساعد الفعل être أو تصريف للفعل être إلى الحاضر. هو le troisième personne du singulier. il est arrivé أو elle est arrivée. il est arrivé أو elle est arrivée. في آخر الدرس سأقدم القاعدة وستعرفون الفرق بسهولة وببساطة. مثلا سأذهب إلى باريس وبوردو. تريد أن تقول سأذهب إلى باريس وبوردو، أو في الأسبوع القادم سأذهب إلى باريس وبوردو. ستقول la semaine prochaine j'irai à Paris et à Bordeaux. la semaine prochaine j'irai à Paris et à Bordeaux. في الأسبوع القادم سأذهب. إذن la semaine الأسبوع prochaine القادم. j'irai سأذهب وهو الفعل aller مصرف إلى المستقبل au futur simple. à Paris إلى باريس. إذن ما يهمنا هنا هو و à Bordeaux وبوردو. لاحظوا نقول à Bordeaux à Bordeaux، ولكن est نقول يعني نطيل فيها. إذن la semaine prochaine في الأسبوع القادم j'irai سأذهب à Paris à Bordeaux إلى باريس وإلى بوردو. إذن يمكن أن نكتب إلى باريس وإلى بوردو. إذن لاحظوا هنا يمكن أن نعوضها ب ainsi que. j'irai à Paris ainsi que à Bordeaux. j'irai à Paris ainsi que à Bordeaux. إذن ainsi que تعني وكذلك. ainsi que إذن ainsi que تعني وكذلك. إذن يمكن أن نقول j'irai à Paris et à Bordeaux. وأيضا إذا استعملنا ainsi que تصبح صحيحة. إذن يمكن أن نستعمل أيضا et aussi. j'irai à Paris et aussi à Bordeaux. إذن لكي تعرف التفرقة بين و إذن ainsi que, aussi que et puis. j'irai à Paris et puis à Bordeaux. إذن دائما تبقى الجملة صحيحة. على العكس إذا استعملنا هذه العبارات لنعوض أي l'auxiliaire être أو le verbe être au présent، فإننا سنجد أن العبارة غير صحيحة. أيضا يمكن أن نقول نادى كريم ياسين إذن ياسين sont venus pour l'anniversaire
de professeurs. Nada, Karim et Yassine sont venus pour l'anniversaire de professeurs. Nada, Karim وياسين جاءوا لعيد ميلاد الأستاذ. إذن هنا A و يمكن أن نعوضها بأنسي que. إذن قلنا ندى كريم ياسين sont venus pour جاءوا لي pour تعني لي l'anniversaire de professeur أي l'anniversaire عيد ميلاد professeur الأستاذ عيد ميلاد الأستاذ. إذا ندى كريم ياسين sont venus pour l'anniversaire de professeur. إذا هنا A يمكن أن نضع مكانها ainsi que وتبقى الجملة صحيحة. نادى كريم ainsi que Yassine sont venus pour l'anniversaire. يمكن أن نضع aussi Yassine. نادى كريم et aussi Yassine وتبقى الجملة صحيحة. إذا استعملنا ainsi que و et aussi وبقيت الجملة صحيحة. الآن سنستعمل A و E في جملة واحدة. سنقول هو أبيض مثلا هو أبيض ومثل كل الكلاب البيضاء في فرنسا. اسمه هو أسود. إذن واسمه أسود يعني شيء غريب. اسمع جيدا. Il est blanc. إذن il est blanc هو أسود. il est blanc. il est هو تصريف الفعل être au présent. إذن il est blanc et comme tous les chiens. Blanc en France. Son nom est Black. Black باللغة الإنجليزية تعني أسود. Black. إذن il est blanc هو أبيض et و comme مثل tous les chiens كل الكلاب blanc البيضاء en France في فرنسا son nom est Black اسمه هو أسود. إذن في فرنسا هناك كلاب بيضاء يسمونها بلاك وبلاك باللغة الإنجليزية بلاك هو أسود. بلاك. Elle est blanc. Il est blanc. Et لاحظوا معي son nom est وهنا استعملنا إذن il est هو et و et تعني و. إذن هنا سأحاول أن أعوض et ب aussi et aussi أو ainsi que. il aussi blanc. الجملة غير صحيحة. إذن لا يمكننا أن نعوض et ب aussi. وأيضا son nom مثلا سنعوضها ب ainsi black. son nom ainsi black أو ainsi que. الجملة غير صحيحة. يمكن أن نضع et aussi وتبقى الجملة صحيحة. et aussi comme tous les chiens. يمكن أن نضع ainsi que مكان et ainsi que وتبقى الجملة صحيحة ainsi que comme tous les chiens blancs en France. إذن ainsi que و aussi que تعوض et. ويمكن أيضا أن تعوض et ب it et ب it. إذن il est blanc أو il était
il était blanc. الجملة صحيحة. il est blanc أو il était blanc أو son nom était black. إذن الجملة صحيحة. اسمه كان أسود. il était blanc كان أبيض. il était blanc كان أبيض أو هو كان أبيض. إذن هو كان أبيض أو كان أبيض. son nom était black. اسمه كان أسود. إذن يمكن أن نعوض A ب était وتصبح الجملة صحيحة. إذن عوضنا A ب était. A ب était و A ب ainsi que أو et puis أو aussi que. إذن سأذكر الآن القاعدة. إذن سأطرح القاعدة. العنوان هو هل سنستعمل A أو A. هل سنستعمل A أو A. إذن سأبدأ ب A. A est un mot. هو كلمة. est un mot qui ne change jamais. التي لا تتغير أبدا. ne change jamais. il se prononce et تنطق. il se prononce تنطق et. لاحظوا هنا accent aigu أي مائلة إلى اليسار. الحركة الموجودة فوق مائلة إلى اليسار تسمى accent aigu. لذلك قلنا et وقد ذكرتها في الدروس الأولى. إذن et est un mot qui ne change jamais. il se prononce et. on peut le remplacer par et puis ومن ثم وأيضا ainsi que وأيضا et aussi. سأعطيكم مثال. il aime le chocolat et les bonbons. إذن يمكن أن نعوض هنا et ب et puis. إذن لكي نعرف هل سنستعمل et أو a. il aime le chocolat et puis les bonbons. il aime le chocolat et puis les bonbons. استعملنا مكان et puis والجملة بقيت صحيحة. il aime يحب le chocolat الشوكولاتة et و les bonbons الحلوى. إذن هنا elle aime le chocolat et puis وثم les bonbons وثم les bonbons. سأمر إلى A. est le verbe être conjugué à la troisième personne du singulier. إذن le verbe être هو الفعل يكون conjugué أي مصرف à la troisième personne أي la troisième personne du singulier هي il أو elle. il se prononce أي ينطق لاحظوا هنا أن الحركة الموجودة فوق مائلة إلى اليمين وتسمى accent grave مائلة إلى اليمين ونقول إذا كانت مائلة إلى اليسار نقول وإذا كانت مائلة إلى اليمين نقول إذن ينطق on peut le remplacer par était. on peut le remplacer par était. يمكننا أن نعوضه أو نستبدله ب était. يمكن أن نضع مكانه était. سأعطيكم أمثلة أو سأقدم لكم أمثلة. il est peureux. elle était peureux. إذن il est peureux أي هو خجول.
il était peureux. كان خجولا أو هو كان خجولا. il est هو, il était هو كان أي في الماضي l'imparfait. peureux خجول. إذن يمكن الجملة صحيحة رغم أننا عوضنا a ب était. إذن الآن تعرفون متى نستعمل a ومتى نستعمل a. إذن عندما تكتب أو تنطق ستتعود دائما مع مرور الوقت أن تستعمل a أو a. وأيضا في الكتابة إن كنت في ريب أو في شك أنك ستستعمل a أو a فقط عوض a ب était أو et puis أو ainsi que وستجد الحل. إذا مشاهدينا الكرام مرحبا بكم في المدرسة الخاصة لتعلم اللغة الفرنسية مجانا. أرحب بمن التحق بنا مؤخرا وأقول له أن هناك برامج لتعلم اللغة الفرنسية في 3 أشهر. إن كنت مثابر ومجد يمكنك أن تتعلم اللغة في 3 أشهر أي لغة، ولكن بالمثابرة والانتظام والانضباط. إذن أن تكون صارما في كل شيء. إذن ستجدون برنامج تعلم الفرنسية للأطفال للمبتدئين للمستوى المتوسط أسفل الفيديو. اضغطوا على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق، أو اضغطوا على لا لونغ فرونسيز هو اسم القناة واضغطوا على قوائم التشغيل أو بلاي ليست. ويمكنكم أن تشاركوا هذه الروابط عبر الواتساب أو الفيسبوك أو تويتر، أو تشاركوا الفيديو لكي يستفيد الجميع. إن كانت الفيديوهات تعجبك وتعلم أن هناك أناس في حاجة لها ولم يجدوها فحاول أن تشارك الفيديو مع الآخرين. وقد قال رسول الله صلى الله عليه وسلم إن الدال على الخير كفاعله. إذن حاول أن تدل الناس على الخير إن كنت تعتقد أن هذا خير، أن هذه الفيديوهات في صالح الآخرين. وشكرا لكم وإلى لقاء آخر فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم. وشكرا لكم.